ناظرين ايڪسائيز اينڊ نارڪوٽيڪس فورس روهڙي ۾ ڪارروائي دوران هڪ سئو ڪلوگرام چرس هٿ ڪرڻ جي دعويٰ ڪئي آهي ان حوالي سان اسان سان ٽيليفون لائين تي موجود آهن سيف الله بلوچ جي سيف الله ڪهڙا تفصيل آهن. مان توهان کي ٻڌائي ٿو هلان excise and narcotics Rohri circle جي ڪامياب ڪارروائي excise taxation and narcotics department جي منسٽر مڪيش ڪمار چاولا صاحب جي خاص هدايتن تي A E P O Qamruddin Sial ان جي ٽيم ڪامياب ڪارروائي ڪري منشيات اسمگلنگ جي ڪوشش کي ناڪام بڻائي ڇڏيو. Rohri team S I U T medical complex جي ويجهو سينٽرل جيل روڊ وٽ سخت چيڪنگ دوران هڪ هائيڪس ريوو گاڏي نمبر جي پي چوڏ ڇويهه مان اعليٰ ڪوالٽي جو سو گرام چرس هٿ ڪري چار جوابدار شير محمد ولد محمد نور پڻ هڪ جعلي ڪسٽم اهلڪار پاڻ کي ڄاڻايو، ٻيو شاهد ولد رشيد احمد، ٽيون حاجي محمد مولوي صالح محمد، نازيه زال حاجي محمد سڀ ويٺل بلوچستان جا ٻڌايا پيا وڃن. سيف الله مهرباني اوهان جي.